Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. CISSP Domain 4. And what is Domain 4? It's Communication and Network Security. इसका पार्ट 11 आज रिकॉर्ड करूँगी। मैं पार्ट 10 रिकॉर्ड कर चुकी हूँ और वो यूट्यूब के ऊपर अपलोड भी कर चुकी हूँ। ठीक है ना, तो है ना, जो है वो फिनिश किया था मैंने पॉइंट नंबर 60 के ऊपर, और आज मैं शुरू करूँगी पॉइंट नंबर 61। कुछ ज़रूरी बातें सुन ले। कुछ अरसे के बाद ये रिकॉर्ड कर रही हूँ क्योंकि मैं वेकेशन पे थी, तो फिर से एक दफ़ा दोहराती हूँ कि जितने भी ब्लू हाईलाइटेड है ना एक्रोनिम्स और एब्रीविएशन, प्लीज़ इनके फ्लैश कार्ड्स बनाइए और इन्हें याद कीजिए, क्योंकि मैंने प्रैक्टिस टेस्ट के अंदर देखा है कि बहुत सारे एक्रोनिम्स आते हैं, तो अगर हमें ये पता नहीं होगा कि ये किसकी एब्रीविएशन है तो फिर हमें सवाल समझ में नहीं आएगा ना। तो इंशाल्लाह चलें शुरू करते हैं पॉइंट नंबर 61 से ना। पॉइंट नंबर 61 है जर्नल वायरलेस कॉन्सेप्ट। Wireless communication employ radio waves to transmit signals over a distance. Use of the limited radio frequencies. Several spectrum use techniques were developed, including spread spectrum. ना वायरलेस कम्युनिकेशन क्या है? ये रेडियो वेव सिग्नल्स होते हैं, इनकी फ्रीक्वेंसीज़ होती हैं। जैसे अब ये टेक्नोलॉजी बहुत कॉमन होती जा रही है, और है ना, स्पेक्ट्रम मतलब ये कि फैलना, फ्रीक्वेंसीज़ का फैलना है ना, ठीक है ना। और फिर इसके बाद है FHSS, जिसका मतलब है फ्रीक्वेंसी हापिंग स्प्रेड स्पेक्ट्रम। फिर आता है DSSS, डायरेक्ट सीक्वेंस स्पेक्ट्रम। एंड OFDM, ऑर्थोगोनल फ्रीक्वेंसी डिवीजन मल्टीप्लेक्सिंग। ये सब चीज़ें जो है, ये नाम है इनके, और इस तरह से ना रेडियो फ्रीक्वेंसीज जो हैं फैलती हैं। अब इसके पॉइंट्स इन्होंने हमें बताए। पॉइंट इसका ये है, नंबर 1 जो है, स्प्रेड स्पेक्ट्रम मीन्स दैट कम्युनिकेशन अकर्स ओवर मल्टीपल फ्रीक्वेंसीज ना। जो स्पेक्ट्रम का मतलब ही यही है कि फैलना, स्प्रेड होना। उसका मतलब ये कि कम्युनिकेशन जो है ना, वो मल्टीपल, एक से ज़्यादा फ्रीक्वेंसीज उससे पैदा होती हैं। ठीक है ना। नंबर 2 है फ्रीक्वेंसी हापिंग स्प्रेड स्पेक्ट्रम, विच इज़ FHSS was an early implementation of the spread spectrum concept. ये early जो है implementation था, और हम बहुत अच्छी तरह से जानते हैं कि every day on a daily basis टेक्नोलॉजी बदल रही है और more and more advance होती चली जा रही है। नंबर 3 है डायरेक्ट सीक्वेंस स्प्रेड स्पेक्ट्रम, विच इज़ DSSS, employs frequency simultaneously in parallel, एक के बाद एक जा रही है लेकिन पैरेलल फॉर्म में जा रही है। समझे ना, एक साथ, जैसे दो रोड एक साथ जाते हैं ना। फिर है ऑर्थोगोनल फ्रीक्वेंसी डिवीजन मल्टीप्लेक्सिंग, विच इज़ OFDM। चले, लेट्स फर्स्ट नो अबाउट FDM। ठीक है ना, ये तो OFDM के बारे में है ना, लेकिन FDM को OFDM से पहले FDM को समझना ज़रूरी है ना। तो FDM क्या है? फ्रीक्वेंसी डिवीजन मल्टीप्लेक्सिंग is a multiplexing method used to divide a channel into many non-overlapping sub-channel ना। बहुत सिंपल सी बात है कि मल्टीप्लेक्सिंग करनी है, यानी एक से ज़्यादा करना है, और फिर डिवाइड होता है चैनल्स के अंदर, जो है ना नॉन ओवरलैपिंग होती है, यानी एक दूसरे के ऊपर नहीं आती, तो उसके सब चैनल्स बनाए जाते हैं, यानी चैनल का सब चैनल, एक से ज़्यादा चैनल्स बनाए जाते हैं।
FDM allows multiple users to share one single link ना. FDM क्या करता है कि बहुत सारे users होते हैं ना, उन्हें जो है ना शेयर करते हैं, वो सेम लिंक से शेयर करते हैं. फिर आता है OFDM is a very popular multiplexing method used for any of the latest wireless and telecommunication standards. ٹھیک ہے, ہم نے FDM کو تو سمجھ لیا کہ وہ کیا ہے, الاؤ کرتا ہے ملٹیپل یوزر کو کہ شیئر کریں سنگل لنک سے نا. لیکن اب آتا ہے OFDM, بہت پاپولر ملٹائی پلیکسنگ ہے. ملٹائی پلیکسنگ ہم جانتے ہیں کہ ملٹائی پلیکسنگ, میں نے نیچے اس کا ڈیفینیشن بھی لکھ دیا ہے. خیر, مطلب ایک سے زیادہ میتھڈ یوز فار اینی آف دا لیٹسٹ وائرلیس اینڈ ٹیلی کمیونیکیشن اسٹینڈرڈ سچ ایز وائی فائی 802.11 AC, 4G اینڈ 5G, جو کہ 5G کی ٹیکنالوجی آج کل بڑی مشہور ہوئی ہے اور اس پہ بڑے ہنگامے بھی ہوئے ہیں. واٹ از OFDM؟ چل اب اس کو سمجھتے. وائی از اٹ بیٹر دین FDM؟ یہ بھی کویشچن ہے. ٹھیک ہے نا بھائی, FDM موجود تھا تو OFDM کی کیا ضرورت پڑی. سو لیٹس فرسٹ کمپیئر FDM اینڈ OFDM ان جرنل. ٹھیک ہے, FDM allows multiple users to share one link by dividing available bandwidth. bandwidth کیا ہے, frequency within a given band. ایک certain band دیا جاتا ہے, اسی کے اندر ہی جو ہے نا frequencies ورک کرتی ہیں into different non overlapping sub channel نا. یہ ہم اوپر میں بتا چکی ہوں کہ جو سب چینلز بنتے ہیں اور وہ اوور لیپ نہیں کرتے ایک دوسرے کو نا. A guard band, a narrow frequency range is inserted between adjacent یعنی کہ نیکسٹ ٹو سب چینلز so that different signals travel separately and simultaneously without interfering with each other. ٹھیک ہے کہ OFDM جو ہے نا وہ جو ہے نیرو فریکوینسی رینج ہے. ٹھیک ہے, اور وہ جو ہے نا سب چینلز تو بنتے ہیں لیکن وہ بہت یعنی قریب قریب ایک دوسرے سے ہوتے ہیں اور وہ اوور لیپنگ نہیں ہوتے ہیں, اور وہ بہت تیزی سے انفارمیشن کو جو ہے نا ٹرانسفر کرتے ہیں نا. In OFDM on the other hand, those sub channels are closely spaced, یعنی ایک دوسرے سے بہت اسپیس نہیں ہوتا ہے اس ان فریکوینسیز کے درمیان. Not only is there no guard bands between them, but actually they are overlapped نا. ٹھیک ہے نا, یہ اوور لیپ بھی کر جاتے ہیں ایک دوسرے سے, لیکن انفارمیشن بہت فاسٹ ٹرانسفر کرتے ہیں. OFDM would allow more data transmission than FDM. وہی سمپل سی بات ہے کہ OFDM کو اس لیے استعمال کیا جاتا ہے زیادہ کیونکہ وہ بہت تیزی کے ساتھ جو ہے نا انفارمیشن ٹرانسفر کرتی ہے, اس کی اسپیڈ بہت زیادہ ہوتی ہے. بٹ ہاؤ ڈز OFDM پریونٹ انٹرفیئرنس؟ بھائی اب یہ بھی تو بات ہے نا, کیونکہ وہ تو کہتا ہے کبھی کبھی اوور لیپ بھی کرتی ہے, تو پھر یہ پریونٹ کیسا کیا جائے اس کی انٹرفیئرنس. وائل ملٹیپل سب چینلز اوور لیپ ایچ ادر نا. تو اس کا سلوشن یہ بتا رہا ہے کہ OFDM would better utilize the available bandwidth, thus offering a higher data transmission rate than FDM نا. تو OFDM کیا کرتا ہے, بہتر طریقے سے جتنا بھی بینڈ وتھ اویلیبل ہے نا اس کو اچھی طرح سے یوٹیلائز کرتا ہے, یعنی کسی بھی چیز کو ضائع نہیں ہونے دیتا, اور ہے نا ہائر
ڈیٹا ٹرانسمیشن کرتا ہے ایف ڈی ایم سے. ٹھیک ہے. اب میں جو ہے اس کا مطلب ڈیفینیشن لکھا ہے کہ واٹ از ملٹائی پلیکسنگ نا. In telecommunication and computer networking, a method by which multiple analog or digital signals over a shared medium. The aim is to share a scarce insufficient for the demand resources, a physical transmission medium نا. ملٹائی پلیکسنگ ایک سے زیادہ تو ہم جانتے ہی ہیں، اور یہ اور ٹیلی کمیونیکیشن اور کمپیوٹر نیٹورکنگ میں جو ہے نا یہ میتھڈ ہے ملٹیپل اینالاگ اور ڈیجیٹل سگنل اوور اے شیئرڈ میڈیم نا. یعنی ملٹیپل اینالاگ بھی ہوتے ہیں اور ڈیجیٹل سگنلز بھی ہوتے ہیں، پر شیئر ہوتے ہیں ایک دوسرے کے ساتھ، ایک ہی میڈیم کے اوپر شیئر ہوتے ہیں نا. چلیں اب آتا ہے پوائنٹ نمبر 62 جو کہ ہے بلوٹوتھ 802.15. میں نے اس کو لکھ دیا ہے کہ یہ امپورٹنٹ ہے فور ایگزام نا. از ڈیفائن ان IEEE 802.15 and uses the 2.4 GHz frequency. ٹھیک ہے. Bluetooth is plain text by default in most implementation, but it can be encrypted with specialty transmitters and peripherals. یہ بائی ڈیفالٹ ہے نا پلین ٹیکس ہوتا ہے بلوٹوتھ جو ہوتا ہے نا لیکن کچھ جگہوں پہ یہ انکرپٹڈ بھی ہو سکتا ہے، انکرپشن ہو سکتی ہے ڈپینڈ کرتا ہے نا سچویشن پہ نا. بلوٹوتھ وانریبلٹیز، اس کی کمزوریاں کیا ہیں بلوٹوتھ کی نا. بلو سنفنگ از بلوٹوتھ فوکس نیٹورک پیکٹ کیپچرنگ نا. جو سنف کرتے ہیں نا اس بلوٹوتھ کو، وہ ہے نا فوکس کرتے ہیں نیٹورک پر، اس کے پیکٹ کے اوپر. دوسرا ہے بلو اسمیشنگ از اے DOS ڈسک آپریٹنگ سسٹم اٹیک اگینسٹ اے بلوٹوتھ ڈیوائس that can be accomplished through transmission of garbage traffic or signal jamming. بلو اسمیشنگ جو ہے نا DOS ڈسک آپریٹنگ سسٹم جو اٹیک ہے نا، وہ یہ اٹیک ہے کہ وہ ٹرانسمٹ کرتے ہیں کس طرح سے کہ ہم نے عام زندگی میں بھی دیکھا ہے جب بہت بھیڑ ہوتی ہے اور بہت سے لوگ جا رہے آ رہے ہوتے یا سگنل جیم ہو جائیں یعنی بند ہو جائیں، ٹریفک جیم ہو جاتی ہے، تو بہت سے لوگ بہت آسانی سے کرمنلز اس میں سے نکل جاتے ہیں نا، کیونکہ اتنے لوگ ہوتے ہیں کہ پتہ نہیں چلتا. سیم یہاں پر یہی ہے کہ یہ ٹرانسمیشن کر لیتے ہیں تھرو گاربیج ٹریفک، یعنی بہت زیادہ ٹریفک آ گئی، گاربیج ٹریفک جسے کہتے ہیں، جس کا نہ کوئی مقصد نہ مطلب، اور پھر ہے نا وہی سگنل جیم ہو جائے تو یہ بہت ایزی سے اٹیکرز اپنا کام کر لیتے ہیں. ٹھیک ہے. بالکل اسی طرح کہ جب روڈ پر ٹریفک جیم ہو جائے یا کسی جگہ پہ بہت سارے لوگ جمع ہو جائے تو پھر کرمنل کو ڈھونڈنا مشکل ہو جاتا ہے نا. اچھا پھر تیسرا آتا ہے بلو جیکنگ انوالوز سینڈنگ انسالیسیٹڈ messages to Bluetooth capable devices without the permission of owner or user. یہ جو بلو جیکنگ ہے نا، جیسے اغوا کرنا، اب اغوا کوئی اپنی مرضی سے تو نہیں ہوتا ہے نا، اغوا تو جس کا ہوتا ہے وہ اپنی مرضی سے تو کبھی اغوا ہوگا ہی نہیں نا. تو بالکل اسی طرح جو ہے نا کیا ہوتا ہے کہ انسالیسیٹڈ، سینڈنگ انسالیسیٹڈ یعنی کہ جس کے بارے میں پوچھا بھی نہ گیا ہو اور وہ میسج بھیجتے ہیں، اور ہے نا اونر یا یوزر کی پرمیشن کے بغیر نا. پھر آتا ہے پوائنٹ بلو سنرفنگ از دا انآتھورائز ایکسیس آف ڈیٹا وائی اے بلوٹوتھ کنیکشن نا. انآتھورائز، اس کو آتھورائز بھی نہیں کیا گیا، اس کی پرمیشن بھی نہیں کی گئی ہو اور ہے نا ایکسیس کر لیا جاتا ہے، اس کو بلو سنرفنگ کہتے ہیں نا. پھر آتا ہے بلو بگنگ.
Blue bugging grants an attacker remote control over the hardware and software of your device over a Bluetooth connection. वो Bluetooth connection के थ्रू आपके जो है ना एक तरह से हार्डवेयर और सॉफ्टवेयर को हैक कर लेते हैं और एक तरह से उनके हाथ में उसका रिमोट कंट्रोल आ जाता है और फिर वो अपनी उन्हें जो भी उनका मकसद होता है अटैक का वो करते हैं ना। मैं यहाँ पर जो है ना ये दोनों पॉइंट्स बहुत बड़े थे तो मैं पॉइंट नंबर 62 के ऊपर जो है ना पार्ट नंबर 11 को फिनिश करती हूँ और इंशाल्लाह पार्ट नंबर 12 को मैं पॉइंट नंबर 63 से शुरू करूँगी। थैंक यू फॉर लिसनिंग। अस्सलाम वालेकुम।